بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين ثم الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. درسي كينيا أرففا القاعدة النورانية، الدرس الرابع: الحروف المتحركة، الحركات: فتى، كسرى، ضمة. همزة فتاء، همزة كسراء آء، همزة ضماء آ أو، ها فتاها، ها كسراه، ها دماه، ها هي هو، عين فتاعة، عين كسراعي، عين دماعو آعيعو، ها فتاحا، ها كسراحي، هاحي، ها دماحو، هاحيحو، غين فتاغا، غين كسراغي، غاغي، غين دماغو، غاغيغو، خا فتاخا، خا كسراخي، خاخي، خا دماخو، خاخيخو، قاف فتاقا، قاف كسراقي، قاقي، قاف دماقو، قاقيقو، كاف فتاكا، كاف كسراكي، كاكي، كاف دماكو، كاكيكو، جيم فتاجا، جيم كسراجي، جاجي، جيم دماجو، جاجيجو، شين فتاشا، شين كسراشي، شاشي، شين دماشو، شاشيشو، يا فتايا، يا كسرايي، يايي، يا ضمايو، ياييو، ضاد فتا ضا، ضاد كسرادي، ضادي، ضاد ضماضو، ضاضيضو، لام فتالا، لام كسرالي، لالي، لام دمالو، لاليلو، نون فتانا، نون كسراني، ناني، نون ضمانو، نانينو، را فتارو، را كسراري، راري، را دمارو، راريرو، طا فتا طا، طا كسراتي، طاطي، طا دماتو، طاطيطو، دال فتا دا، دال كسرادي، دادي، دال دمادو، داديدو، تا فتا تا، تا كسراتي، تاتي، تا دماتو، تاتيتو، صاد فتا صا، صاد كسراسي، صاصي، صاد ضماسو، صاصيسو، سين فتاسا، سين كسراسي، ساسي، سين دماسو، ساسيسو، زا فتازا، زا كسرازي، زازي، زا دمازو، زازيزو، ظا فتا ظا، ظا كسرازي، ظاظي، ظا ضماظو، ظاظيظو، ذال فتا ذا، ذال كسرازي، ذاذي، ذال دماذو، ذاذيذو، ثا فتا ثا، ثا كسراثي، ثاثي، ثا ضماثو، ثاثيثو.